حنت معلت طرح رئيوا بملكعة السحيبو كابت ملكعان العلي بزعبا از سمعو لبونا انت نكاران بزبلت اسحيبو نبوزح عامتات بفقرا زساقا زنبرة كابت قراي كسكع سعودي كبيد مسوءة الزخافة لحق ان يفكار سلامتا اي رسعهون فتوات خطاتلتين كواب سلام متسخون للو معلتي مسكانا اي حزلكم متسي قدمي شوعات اوارح حدا بطعم زجنق زانتا زلو نبوزح عامتات تنكراتيتو واقا خفيلو فقرو تردقلو زي كالت قوال زفكارا ودي مخرداليو زغربه بزحات مسؤس تجنقكم له بعل زانتا ايه امسكن اللي إلني حزلكم مسئي زلخو قدمي او كما يكونتات اللو زبل اتا زانتو نخزخ خركم احس ربي لك زانتوالكم ايه بدحريو او كما يكونتات اللو زبل دما كعلي لكم ايه سناي مكتتال بحصر زبالة زانتو اخزخ خركم قدم عامتات كاف قطر ناب بعل حدار حاو ناب كتما كحدري لي خيدمو إذا حاو تخاري اللو زنبر خانشلو كافتم تخاريت حنتي سأول سلزنا برع أفتا مشت نقول زوم تخاريتي نعو نسويت حاو نحاو حاويسا سأولي لا تعدم أمو دحارنا وزناتا كفلي خدو كاو كله تعدامي تخاري تأكيونا على الناس حق خلوجن حنتي حفتا نزات سأول جيراز الله سويتي كتسرح كتأتو خطوات يرئي دحار زاقوال بطعم دسبل سلزخوانت تسحو أمو سبب زعوا خال إن على النسجن كتوسق تأتخلا بقى لبو عينو مزاقوال يانيرا دحاركم إلوم ناكفلوم تمليسوم تداريروم ناكفلوم تمليسوم ليتيك حسوي حادرمو دحار دك إسو يرفد إذا حاون إذا سويت حاون نفس راح يخدمو نسو أبقى تعرفو دحار نقو أرفيدو ناب كان شلو وطيو أو كان شلو خوفي بالمو إذا أبل زنبرا إذا رئيوا زلو حافتان نسان كوينن أغحت نحاسوا أو كان شلو يتسانحو أمو كاو قرص غريبا مسؤي قرصا كاو إذا حفتا إذا بعلت حدار أدقو العسل الزخونات قولع بخيوة ناب قزاختا أتغلا مساقوالي عللمو كاو كتمحل كلا شمو بقى أبزا خانشلو مالتيو أبزا درو أبزا مشت كعا كتصوع خلا كعا شو ما يحزا مالتيو بزحان تختصوع الله خلا السمعن بزا ختمحل كلا السمعن شمان شمو بقى نحيزوانيو أبي عدخم إلو دما أغلل لبيلو نجاري حتى مو عداون تنقرو أو حتى نحاسبت كلا مالتيو أمونجو بقى أي حدارن نوعدو يملس ولا نوعدو تمليسون كرسعي كالن بقى ليت مسكتري ولا خاب حلمو كتفلس اللي زي كالت كل جزء نمتاي كم زيلا ناب حلمي تمتسني نمتاي كرسعة زي كالكو مالت أولدي رأيه مسبوزحات جوروابتو دق عدو عاويو نجرجن نمتاي نمجمع جزء هم عين السمعي تسمعين نيلو دقاقيمون نفسي حتى تمو جن كملسلو زي كال حتى دحرسوا من مسج أنا غور دقنا نبدحو أما خاني ملسمو تمليسو جن زا خفلت عاصيا يعني رأزا زاتو ولا خفلي نبي دا أخيدهم قليلو أغلى لبيلو خن بوازا نساس سويت حوي حتى مو جزا خراي كابز غيرو سالساي معالت غيرهم تولو نبي دا أخيدهم إلواجن أي نفالتن مالت نحنا نوز خانشلو أجايشنا نزوم تخاريت سي صبو غيرناس جناينا أي تفالتنا تولو قصرون كم زي بلات نجرمو بقى بوشتو بطعم حارق خلو نخيفل طويلو أغلى لبيلو نوعدو يملسمو ولا نوعدو تماليسو كرسعي كألن 24 ساعات ليت مسكاتري بقى أيوز حسب كاو أو مخانين ولدو نعدا جايلي خيدمو نعدا جايلي خيدجن ناوزو نعيقوا نجيرني تاقشت قطر يا قشتيا عدا قوم جن حنتيو سلزي نوزا مأتويت كيلا مساريتلا ناو أخيدو كافت عدا زموت سوات حاتيتو أدرشا ويقصرا كوسد كم زلو يحسب بدحر يبوزو حسوات كم زبلت بيت سبلات النمو تفلت وادو كم زبلت بيت سبلات إننا ولا نبوزو حسابي حاتتمو كاوزوم زحاتهم سوات حادو ودي ركب كاوغن قورويتو خمز خوانات بطعم لبام سنة سرعات زلوا كتمرعو تباهيلاني راقن كاب مرعا زترفت قوال كم زخوانات زقابيت كم هاري لازقابيت حافتا زخلقتهم نولدهم زخوانات بطعم بزو حساب زمنايا بطعم تنكر لبام بقى بسنة سرعات بكل نقرا فليت قوال كم زخوانات ازو ودي زارا ومو بزوالت صحا بقى يمنايا بل قصرها بني ناي حافتا يولومو قصرا ما يبلين ويناتا ويناي حافتا مصليلو قصرناتو تقبيلو ناي زودي يملسمو دغاغيمو يدوللو نزغوربيتا يزولو ودي كاو ناي زعباي حافتا ناي زبعلت حدار قصري يمصلمو كاو يدوللا كدوللا خلو بيتسبايه وي مهرتاي قليلو اما خانيو يزارامو تايدلي خيا منيخا الى بحتو تفاطو زحفتمو كاو تدناغيصو يحصوا بدحرينا حنت قال رخيو ممهرتاي خمس او كمز خمزينا نفالط واي
ናይ ሓፍቲ ቁፅሪ ሃብኒ ኢላ ከም ተሓታ ይልምናሞ ድሓር ዛጓልውን ትተሓዋወሮሞ ደዊላ ከምዚ ዝበልኩየሞ ቁፅራ በሃብኒ ደልየያ ትብላሞ ካብኡ ተራኸባ ንዝሓፍታ ዛንእሽተይ ንዛንሱ ሰፍቂርዋ ዘሎ ተራኸባሞ ቁፅሪ ከሃብኒ ወይ ከዓ ንዕንራኸብ ሻሂ ቡና ክንሰቲ ገለ ትብላሞ ካብኡ ድሓር ኣይ ስልከይ ተባላሽዩኒ እዩ ክትረኽብኒ እንተደሊኸ ናብ ሓፍተይ ደዊል ክረኸብኒ እንድሕር ደኣ ወፂና ሻሂ ክንሰቲ ደሊኸውን ንገዛ ንዕሞ ንሓፍተይ ፍቂድና ሓፍተይ ምስ ረኣየትኪ ኢና ክንወፅእ ንኽእል ትብላሞ ካብኡ በቃ በልኺ ድለይ ሸዊድ ከም ፅያ ኢሉ ይልምናሞ ድሕሪ ሰሙን ኣይ ኣነሲ መኒኺ እንታይ ደሊኸያ ኣበይ ትፈልጥያ እንታይ ኢላትኒ እንታይ ክብላ ኢላ እዛ ጓል ከዓ ተኣብዮ ድሕሪ ግዜ ከዓ መሊሱ ይድውል እሞ ናብዚ ሓፍታ እዛ ስልኪ ኣይትሰርሕን እንደገና መሊሱ ናብዚ ጎረቤታ እየ ዝበለ ወዲ ደጋጊሙ ይድውለሉ እሞ ኣዲስ ኣበባ ከም ዝኸደት እንተስ ክትምርዖ ድያ ናብ ስደት ድያ ክትከይድ ትምህርቲ ድያ ኣዲስ ኣበባ ከም ዝኸደት ሰሚዐ ይብሎ እሞ ካብኡ በቃ ተስፋ ቆሪፁ ናብ ስዑዲ ይመፅእ ኣብ ስዑዲ መፅኡ እውን ሕቶ ኣይገደፈን ብጣዕሚ ዝገርም ኣሽዑ ዘይዕለለኒ ሕጂ ዘዕለለኒ ሲ ረኺቡ ነይሩ እዩ ብድሕሪኡ ዝስልክ ምስ ተዓፀወስ ደቂ ዓዳ ረኺቡ ነይሩ ሓንቲ ጎረቤታ እየ ዝበለቶ ጓል ረኺቡ ነይሩ ሓደ ድማ መማሃርተያ ነይራ ዝበሎ ወዲ ረኺቡ ሲ እንታይ ኢሎም ድዮም ዝዛረብዎ ነይሮም ብፍላይ እዛ ጓል ሕማቕ ሰብ ከም ዝኾነት ከም ዘፍቅራ ምስ ተዛረባ ሲ ሕማቕ ሰብ ከም ዝኾነት በቃ ዓርኪ ከም ዝነበራ ብዙሕ ሰብ ይፀልኣ ከም ዝነበረ ብዙሕ ሰብ ከም ዝሓምያ ንኸምኡ ኢላ ናብ ከተማ ከም ዝኸደት ኣብ ከተማ እውን ትዕውል ከም ዝነበረት ምኸምኡ ኢላ ድማ ንኣዲስ ኣበባ ከም ዝኸደት ሲ ብዙሕ ሕማቕ ዘየለ ሕማቕ ሽም ንመጀመርያ ግዜ ንሳ ተዛሪባታ ንምንታይ ከምኡ ጌራ ተዛሪባቶ እንድዒ ንዝወዲ እውን ይሓቶሞ ብድሕሪኡ ድሕሪ ግዜ ለካ ዝወዲ ይደልያ እዩ ነይሩ ግን በቃ ሕማቕ ሰብ እያ ከምዚ እያ ትሕሱ እያ ኣወዳት ትቐያይር እያ ዋላ ሱቕ ትብል ትመስል እምበር ከምዚ እያ ተንኮለኛ እያ ገለ ኢሉ ዘየለ ሕማቕ ሹም ይዛረቡ ክልቲኦም ጥራይ ካብዞም ኣብ ስደት ዝረኸቦም ይኹን ካብዞም ጎረባብቲና ዝበሉ ካብዞም ብሓፈሻ ደቂ ዓዳይና ዝበልዎ ሰባት ክልቲኦም ብሕማቕ ጥራሕ ንሳቶም እዮም ተዛሪቦምዋ ዘየለ ባህርያታ ግን ብኣቶም ተስፋ ይቆረፀን እኳ ደኣስ እዞም ካልኦት ከምዚ ኢሎም ፅቡቕ ነገር ክዛረቡ ከለዉ ሲ ብዛዕባኣ ንምንታይ ንሳቶም ጥራሕ ሕማቕ ተዛሪቦም እዩ ኢሉ እምበር ከምዚ ኢሎም ንዮም ኢሉስ ተስፋ ይቆረፀን ሓር ድሕሪ ግዜ ግን ሓቲቱ እዚ ወዲ እዙ ከምዚ እያ ሱቕ ትብል ትመስል እምበር ኣወዳት ትቐያይር እያ ከምዚ እያ ገለ ዝበሎ ይምናያ ከም ዝነበረ ደጋጊሙ ለሚኑ ምስ ኣበየቶ ምስ ነዓቐቶ ከምኡ ኢሉ ከም ዝተዛረቦ እዛ ጓል ግን እንድዒ ንምንታይ ከምኡ ኢላ ተዛሪባታ ኣይፈለጠን ብሓፈሻ ከምኡ ኢሉ ናብ ስደት መፅኡ ኣብ ስዑድ እውን ደቂ ዓዳ ረኺቡ ንዞም ደቂ ዓዳ እውን ብመጀመርያ ቤተሰቡ ከም ዝኾነት ገለ ተዛሪብዎም ድሓር ቤተሰቡ መሲልዎም ንሳቶም እውን እዚ ሓደ ሓቲትዋ ደው ኢሉስ ዓርኪ ኣለና ከም ዝበለቶ እዚ ሓደ ድማ ንደዋወል ንፅሓሓፍ ኢና ግን ሲንግል እያ ዘላ ትመሃር እውን ትሰርሕ እውን እያ ቢዚ እያ ኢሉ ከም ዝተዛረቦ ብዛዕባ ባህርያታ ግን ብጣዕሚ ከድንቕዋ ለባም ትሕተኛ ብጣዕሚ ጠንካራ ፍልይ ዝበለ ደስ ዝብል ባህርያት ከም ዘለዋ እዩ ክዛረቡ ሰሚዑ ሕጂ እውን በቃ ናብቲ ዝነበረ ፍቕሪ መሊሱ ይውስኽ እሞ ለይቲ ምስ ቀትረ በቃ ብዛዕባኣ ካብ ምሕሳብ ኣይቋረፀን ፌስቡክ ከፊቱ እውን ፌስቡክ ብሽማ ሰርች ገይሩ ከም ዝመፀሉ ግን ከም ዘይመለሰትሉ ቁፅሪ ስልካ እውን ኣምፂኡ ከም ዘይተልዕሎ ትስልኪ ዋላ ፅሒፉላ እውን ከም ዘይምለስ ምኽሪ ደልዩ ቀሪቡ ነይሩ ማለት ንሰብ ከይዛረብ ዓቢዱ ድዩ ይኸውልን እዮም ሓንቲ መዓልቲ ርአያ ዝኩሉ ዓመት ብዛዕባ ዝሓስብ ዝምነያሲ ዓቢዱ ይኸውልን እዮም ግን ሃነይኒታ ድዩ ዘለኒ ፍቕሪ ድዩ ዘለኒ እንታይ ክገብረለኒ ኢሉሲ ኣዕሊሉኒ እውን ኣብ መወዳእታ ከዓ በልፅሓፈለይ ኢለየ ፅሒፉለይ ናባኹም ኣምፂአ እዩ ነይረ ብጣዕሚ ብዙሕ ምኽርታት ኣማኺርኩምዎ ነይርኩም ሎሚ ኸ ኣብ ከመይ ኩነታት ኣሎ ድሕሪኡ ብውሽጢ መፂኽን እውን እዛ ናይ ሎም መዓልቲ ዛንታሲ ናታ ፌስቡክ ወሲድክ ፅሓፍላ ንስኺ ፅሓፍላ እሞ ኣረዳድ እዮም ንስኺ ደውልላ ኢልክናነ ነይርክን ኣብቲ ሽዑ ሰዓት ግን ኣብ ኮሜንት ፅሒፈናላ ዝረአየንን ሓንቲ ዊዝ ገይራትላ ዝነበረት ናብኣ ሓንቲ እውን ኣብ ኮሜንት ፅሒፋትላ መሳርሕተ ኢላ ፅሒፈናላ ካብ ዝነበራ ኣብ ኮሜንት ኣብ ፎቶ ኣፈትሹ ይፅሕፈለን ስነ ዝነበረ መጀመርያ ንሳተን ተስፋ እንድሕረ ቆሪፀናኻስ እሺ ተሓባበረካ የለየ ነይረ ድሓር ግን ተሓንቲ ሓጊዛቶ ሲንግል ከም ዝኾነት ትመሃርን ትሰርሕን ከም ዝኾነት ዓርኪ ከም ዘይብላ ማለት ደው ኢሉ ቁፅሪ ከለኣኸለይ ኢሉሲ ብጣዕሚ ትፈትው ይሓው እንድሕር ሃሊኪ ከም ሓውኪ ከም ወዲ ንኽርኢኺ ተሓባበርኒ ከምዚ ኢለ ንብዙሕ ዓመታት ዋጋ ዝኸፈልኩላ ዘፍቅራ ዝምነያ ጓል ስለ ዝኾነትሲ በቃ ቢያንስስ ክትርድአለይ ዋላ እሸይ ትበለንስ ኣነ ከም ዘፍቅራ ከም ዝምነያ ጥራሕ እዚ ዝኸፍሎ ዘለኹ ዋጋስ ክትፈልጠለይ ተሓባበርኒ ኢልዋ
زقرم أم حريتي يا زاقوال جن بتعمي يتحاوراتو كل نجار تزاريباتها معز كم تعرف معز كدول الله خمز اللون نجيراتو بق أوجون خوينا بتعمي يتغاليسات اللون ساون كاو أفتا زبلتو دول الله زبلتو ساعات دويل الله قس بقس كع كل نجار تزاريوا نابنت نبز حفتا دويلو زنبر ساعات زاقوال نراخبيلاتا زنبر ساعات زغوربيتا من كم زبهال قدما عامتات حاتيتو قصرنا حفتا زهاو غوربيتا ناوز مصيون مجمريا ناو سعود خمص خلو زحاتتهم زوم دق عدا بقى بزعوا كل ነገር مستزاربا خمس فقرا مسرغاغصت افتا زدولላ افታ ንሳ ነፃ ትሆነላ ሰዓት ክድውለላ ከም ዘለዎ ሳውን ክትዕልሎ ከም ዘለዋ ነጊራቶ ካኦ በቃ ሰዓት ሄባቶ ናብ መሰንጀር አትያውን ክድውለላ ከሎ ተልዕሎ ወይ ባዕላ ትድውለሎ ኮሚላ በቃ ተረድያትሉ ማለት እዩ ነገር ግን ኣብ መጀመሪያ ዓርክለን ተውሎ ነራ ድሓር ግን ኩሉ ግዜና ተደዋወሉ መስከዱ ግን ባህሪያቱ ኩሉ ነገሮም ሰጽናዓት ግዲ መስለኒ ክስካዕ ዝምራቅ መልስ ክበካየ ተጸበየኒ ኢላቶ ክስካዕ ዝምራቅ ግን ከይጭኽጭኸኒ ኢላቶ ክስካዕ ትምራቅ ከዓ ይጽበያ ነይሩ ከጭኽጭኸ ጥራሕ ኖርማል ዕላሎም ይዕልሉ ነይሮም ማለት እዩ ካው ሕጂ ግን ተመሪቃውን በቃሽ ተቀቢለካየ ዝተረፈ መንነትካ ባህሪያትካ ከጽንዕየ ነገር ግን ክስካዕ ሕጂ ሓደ ኣብ ኢድ ቤተሰብየ ነይረ ካልኣይውን ተምሃሪትን ይሰርሕን የነይረ ሕጂ ግን በቃናተይ ዝውለ ህይወት ስራሕይና ስራሕኹ እዚ ተወሳኸ ተመሪቀሉ ዘለኹ ስራሕውን ብኦውን እንተረኺበ በቃናተይ ዝውለ ህይወት ከጅምርየ ናይ ባዕለይ ዝውለ ህይወት ከጅምርየ ብዛዕባ ናትካ መንነት ግን ከረጋግጽየ ከም ዝበለቶ ብጣዕሚ ከም ዝተሓጎሰ ክስካዕ ኬክ ምቁራስ ንባዕሉ ኣብ ዘሎ ኣብ በረኻ ኮይኑ ምዞም ኣብ ጎኑ ዘሎ ዕሩኽቲ ኮይኑ ከም ዝበጽሐ ብጣዕሚ ከም ዝተሓጎሰ ንኹላትኩም ድማ ምስኡ ተጨኒቕኩም ዝነበርኩም ሲ ቀደም ኢልዩ ኣዕሊልን እውን ደው ኢልለይውን ግን ቀሪጸዮ ስለ ዝነበርኩስ እናራኣኹ ካብዚ ዝቀረጽክዎ ዛንታታት ስለ ዝረኸብክዎ እየ ሕጂ ዘኪረዮ ዝሰርሐልኩም ዘለኹ ማለት እዩ በዘጋጣም ብዙሕ ነገር ኢኻ ትምሃር ካብ ዛንታ ስለዚ ኣነ ብጣዕሚ የተሓጒሰ ሓቀኛ ፍቃር ስለ ዝኾነ ጽዒሩ ብዙሕ ጠንከራቲቱ ዋጋ ከፊሉ ተስፋ ብዘይ ምቁራጹ እታ ዘፍቅራን ዝደልያን ጓል ብምርካው በቃ ዝኾነ ሰብስ ጽዒሩ ተመኒዩ ክሳኽዕሉ ከሎስ እንዴ ከምዚ ኣነ ስምዕኒ ስምዒት ይስምዓኩም እንዴ بحافشة بالطعمي دسيلون نسخاتكمون مسايي دسيبلكم أمسجنلي مسايي نستجنّ وسلا زبالة النول زانتو حيزلكم مسيلهو نلو معلتي زنابرت ناس أنحيد زي تمثل أو قصة الفيديو كسكعنا الرخب سسنين عخم باي باي